جی مارکا، ساݙا اڄ دا جیڑھا قصہ ہے، اوندا عنوان ہے ہک چپ تے سو سکھ۔ آہدن کہیں وستی اچ ہک رنڈڑ مائی راہندی ہئی، اوندا ہکو پتر ہئی۔ او شودی جوانی اچ رنڈڑ تھی ڳئی، ساری زندگی اوں پورھیا کیتا، لوکاں دے گھراں اچ کم کیتا، اپݨے پتر کوں پالیوس، جوان تھی ڳیا پتر۔ تے جیڑھلے او جوان تھیا، ول او جیویں ماواں دی خواہش ہوندی ہے، او چندر سویں نونہہ ڳول آئی پتر واسطے، اوندی شادی کر گھدوس تے رہوݨ پئے ڳئے۔ نونہہ آئی، کجھ ݙینہہ تاں چنڳے گزرے، اوندے بعد ول اوہا نونہہ سس دی روایتی لڑائی شروع تھی ڳئی۔ کہیں ویلے کیڑھی ڳالھ توں جھیڑا، کہیں ویلے کیڑھی ڳالھ توں جھیڑا۔ لڑائی ودھ ونڄے، او شام کوں جیڑھلے گھر آوے پتر اوندا تھکیا ہاریا کم کار توں، او کہیں ویلے ماں نیاں چائی ٻیٹھی ہووے، کہیں ویلے نونہہ چائی ٻیٹھی ہووے، او شودا چپ کر ونڄے۔ ایویں وقت گزردا ریہا، اے لڑائی ایویں ودھدی رہی تے ودھدی رہی۔ ہک ݙینہوار اوں نونہہ دی سہیلی، اوندی سنگتاݨی ٻئی وستی چوں ملݨ واسطے آئی اوکوں، حال احوال تھیا، ہاں اڑی سݨا کیویں تیݙی گزر گزران؟ اوں آکھیا، بس بھیݨ کیا پچھدی ہیں گزر گزران، سس میݙی، اللہ ایکوں سنبھالے، اے کوئی نہ کوئی جھیڑا دا کوئی نہ کوئی منڈھ ٻدھی رکھدی ہے۔ روزانہ کہیں نہ کہیں ڳالھ توں جھیڑا شروع تھیندے، شام تائیں جھیڑا رہ ویندے۔ میکوں سمجھ نی آندی میں کیا کراں، اللہ سئیں ایکوں سنبھال گھنے یا میکوں سنبھال گھنے۔ او آہدی ہے، نہ نہ بھیݨ، اللہ کنوں خیر منگ، ہیندا کوئی تدارک کریندے ہیں، ہیندا کوئی تݙا چیندے ہیں، توں پریشان نہ تھی۔ میݙے پیکیاں دی وستی دے نال ہک پیر راہندے، آہدن ݙاڈھا کرڑا پیر ہے، اوندا تویز ہک ٹک ہوندے، اوندے کول ڄلدے ہیں، تویز گھندے ہیں۔ او آہدی، چلو ٹھیک ہے۔ سویرے کوئی بہانہ بݨا کے اوندے نال ٹر پوندی ہے، سہیلی نال۔ پیر کول پڄ ویندن، پیر کول رش لڳیا پیا ہوندے۔ لوک آندے پن، ویندے پن، تویز گھندے پن۔ او وی ٻہہ ڳیاں پھل گھنݨ دے واسطے۔ جیلے انہاں دی واری آئی تاں او پیر سئیں آکھیا، ہاں پتر، ݙسو کیا مسئلہ ہے؟ اوں آکھیا، سئیں میݙی سس میکوں تنگ کریندی ہے، روزانہ لڑدی ہے میݙے نال، جھیڑا لیندی ہے، میکوں پݨدی ہے، مندے کڈھیندی ہے۔ تے کجھ مہربانی کرو، کوئی ایہو جیہاں کوئی تویز ݙیو، اوندی کوئی لت ٻانہہ ترٹ پووے یا اوندی کوئی زبان بند تھی ونڄے، میݙی جان چھٹ ونڄے۔ پیر مسکیا تے اوں آکھیا، چلو ٹھیک ہے میݙا پتر، میں تیکوں تویز لکھ ݙینداں، پر اوندی رکھ ہے، اگر کر سڳیں تاں گھن ونڄ تویز، نہ تاں ول کوئی فائدہ کائنی۔ او آہدی ہے، پیر سئیں، میں جیڑھی رکھ ہے اوندی او پوری کریساں، میکوں ݙسو۔ او پیر آہدے، تویز ہیوی پتر، ونڄ کے تے ایکوں اپݨے بوچھݨ دی ڳنڈھ نال ہر ویلے ٻدھی ودی راہویں۔ جیڑھے ویلے تیݙی سس تیݙے نال جھیڑا شروع کرے، ایکوں کھول کے تے اپݨے ݙنداں تلے ݙیویں چا، ہݨیوں تلے ݙیویں چا، اور تیں ایندا زور نی گھٹاوݨا۔ او آہدی ہے، ٹھیک ہے پیر سائیں۔ اوں آکھیا، رکھ ایہا ہے کہ تیں زور نی تروڑنا، زور ترٹا تاں تویز دا اثر ختم تھی ویسی۔ خیر، پیر سائیں کوں موکھ ݙیندے او گھر آ ویندن۔ گھر آ کے سویرے ول اوہو جھیڑا شروع تھی ویندے۔ جیویں جھیڑا شروع تھیندے، نونہہ کھلیندی ہے بوچھݨ دی ڳنڈھ نال ٻدھیا تویز تے ہݨیوں تلے چا رکھدی ہے۔ بس او اوندے بعد سس پݨدی رہندی ہے اوکوں، انہاں ست نسلاں کوں پݨدی ہے، ساریاں پیڑھیاں ہوندے انہاں دے کارنامے سݨیندی ہے۔ او شودی چپ ایویں یڑویلاں وٹی کھڑی ہوندی ہے، کیونکہ او پیر سائیں آکھیا ہئی بھئی ایندا جیڑھا ہے نا، پرہیز یا رکھ ایہا ہے کہ تیں زور نی اپݨا گھٹاوݨا۔ او شودی ہݨ اڳیں تاں 10 جواب ݙیندی ہئی ہک دے، لیکن ہݨ مجبور ہوندی ہے۔ تاں خیر، او نونہہ بیچاری چپ رہندی ہے اور سس سارے جیڑھے اوندے کارنامے ہوندن، اوندے خاندان دے ہوندن تے بھاویں نہیں ہوندے، او سارے اوکوں ڳݨوا سݨیندی ہے۔ تھک ہار کے اخیر چپ کر ٻہندی، جیڑھے جواب نہیں ملدا۔ ݙوپہراں کوں ول اوہو جھیڑا، شام کوں ول اوہو جھیڑا اور نونہہ ول اونویں کریندی ہے۔ چار پنج ݙیہاڑاں جیلے گزردن تاں سس تھک ہار کے اخیر چپ کر ویندی ہے اور آہدی ہے کہ قصور میݙا ہے، میݙی نونہہ تاں میکوں اڳوں جواب ہی نہیں ݙیندی۔ تاں اخیر ونڄ کے اوکوں ہک ݙیہاڑ آہدی ہے، پتر، اڄ کنوں توں میݙی دھی تے میں تیݙی ماء، میں تیکوں جتنا مطلب پݨے، جتنے مندے کڈھن، تیں ولدی کائنی ݙتی۔ تے اے میکوں محسوس تھئے بھئی غلطی میݙی ہے، توں بے قصور ہیں۔ تے ہݨ اڄ کنوں اساں ماواں دھیاں طرح رہسوں۔ نونہہ بڑی خوش تھیندی ہے اور سمجھدی ہے کہ اے پیر دی کوئی کرامت ہئی۔ حالانکہ اے سیاݨے سچ آہدن بھئی ہک چپ تے سو سکھ۔ جیلے تساں ٻئے دی ڳالھ دا جواب نہ ݙیسو تاں آخر او تھک ہار کے چپ کر ویسی۔